أمام مسجد سيدي علي الجمام قاضي القضاة في مصر. توجد شجرة محاطة بسور، وهي شجرة قديمة جدا، بيطلق عليها إن هنا مريم عليها السلام في رحلتها إلى مصر استظلت في هذا المكان. هل بنفس الشجرة ديت أو بشجرة تانية؟ الله أعلم. الشجرة قديمة. هل هي الشجرة اللي جلست عندها مريم العذراء، أم إن المكان فقط هو مكان جلوسها هنا؟ لا أدري، بس أنا بتصور المكان اللي بنتصور المكان، لأن هو من الأماكن التي يذكر أن مريم عليه السلام جلست بالمسيح عليه السلام في هذا المكان عليه الصلاة والسلام، أن ما كتب لنا شرف لقاء به في الدنيا أن يلحقنا بالصالحين من عباده في الآخرة. وصل اللهم على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.